علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز۔ اور تازہ ترین خبر، بریکنگ نیوز جناب، ملتان توں۔ کارپوریشن دے لوگاں نے ڈی سی او صاحب دے حکم دے مطابق قبضہ مافیا دے خلاف کریک ڈاؤن۔ پورے ملتان دے وچ، پورے ملتان دے روڈاں نوں صاف کر ݙتا ڳیا۔ پورے ملتان دے روڈاں دے اُتے جتنی ٹریفک جام اور روڈاں دے اُتے مافیا دے خلاف کریک ڈاؤن، قبضہ مافیا دے خلاف کریک ڈاؤن کیتا جناب کارپوریشن دے لوگاں نے۔ اور کارپوریشن دے لوگاں کوں لیڈ کریندے پئے ہن جناب فاروق خان صاحب۔ اور پورے ملتان دے تمام چوکاں توں انہاں نے جتنے وی روڈ دیاں رکاوٹاں ہن، جتنے وی ٹھیلے، ریڑھیاں، جتنے وی ٹھیے لڳے ہوئے ہن، تمام ٹھیاں کوں ہٹا ݙتا ڳیا۔ اور کارپوریشن دے لوگاں نے بہت خوبصورت کم کیتا۔ ملتان دے شہریاں دا آکھݨا ہے کہ ملتان دے شہر دے تمام روڈ جیڑھے ہن، او ایویں ہی ریڑھیاں دے نال، ایویں ہی ٹھیلیاں دے نال بلاک ہوندے ہن کہ بندہ اگر ایمرجنسی دے وچ اگر ایمبولینس دے اُتے کوئی مریض ہووے اور اونکوں ہاسپٹل گھن کے ونڄݨا پوے تے بہت ساری مشکلات دا سامݨا ہوندا ہے۔ اور شہریاں دا آکھݨا اے ہے کہ کارپوریشن نے بہت اچھا کم کیتا۔ ناظرین، ݙسیندے چلوں کہ کارپوریشن دے لوگاں نے کیڑھی کیڑھی جگہ دا آپریشن کیتا۔ لوگاں نے عزیز ہوٹل توں آپریشن شروع کیتا۔ عزیز ہوٹل اور نواں شہر چوک، گھنٹہ گھر چوک، عیدگاہ چوک اور دولت گیٹ چوک، معصوم شاہ روڈ، قلعہ کہنہ قاسم باغ اور ملتان دے تمام روڈاں دے اُتوں انہاں نے رشید آباد، چوک کمبھاراں والا، سبزی منڈی، وہاڑی چوک، بی سی چوک اور ملتان ڈبل پھاٹک اور تمام روڈاں توں انہاں نے بالکل جتنیاں وی رکاوٹاں، جتنیاں وی ریڑھیاں لڳی ہوئیاں ہن یا جتنے ٹھیے لڳے ہوئے ہن روڈاں دے اُتے، تمام دے تمام انہاں نے ہٹا ݙتے۔ اور ملتان دے شہریاں دا آکھݨا ہے کہ پنجاب پولیس دے نوجواناں دے نال، وارڈن دے نوجواناں دے نال کارپوریشن نے ایک بہت اچھا کم کیتا اور ڈی سی او صاحب دے اُتے بہت زیادہ ملتان دے شہری خوش ہن کہ اکثر روڈاں دے اُتے اتنی ایک رکاوٹ ہوندی ہے کہ اتنی ٹریفک نہیں ہوندی جتنی ایک ریڑھیاں ہوندیاں نے، جتنے ایک ٹھیے ہوندے نے۔ اور اے تمام ٹھیے یا تے چوکاں دے اُتے لڳے ہوئے ہوندے نے یا فلائی اوور they تلے ہوندے نے۔ اور تمام ملتان دا تمام جیڑھا شہر ہے، او انہاں ریڑھیاں دی وجہ کر کے، انہاں مطلب تمام ریڑھیاں دی وجہ کر کے بلاک ہوندا ہے۔ اور اکثر اتھوں گزرݨ والے مسافراں کوں انتہائی مشکلات دا سامݨا ہوندا ہے۔ اور اوں توں بعد کارپوریشن دے لوگاں نے 9 نمبر، 6 نمبر، بنبوسن روڈ اور باقی کافی ساری جگہ توں انہاں نے صفایا کیتا اور شہری بہت زیادہ خوش ہن ایں عمل دے اُتے اور کارپوریشن دے لوگاں نوں بڑی ساری شاباش ݙتی اور ڈی سی او صاحب دے اُتے بہت زیادہ لوگ خوش ہن۔ فاروق خان صاحب دا آکھݨا ایہو کجھ ہئی کہ ملتان دے وچوں اکثر ساکوں کمپلیناں آندیاں ہن اور اساں کوشش کریندے سے کہ ملتان دے تمام روڈ صاف ہوون، کیونکہ صاف ستھرا سوہݨا پاکستان اور سوہݨا اولیاء کرام دی دھرتی ملتان، اور اساں حتمی اپݨی کوشش کریندے سے، لیکن اساݙی کوشش دے باوجود ہک ݙینہہ، ݙو ݙینہہ ریڑھیاں والے سائیڈ تے تھیندے نے، ول اوندے باوجود او اتھاں ریڑھیاں لا گھندے نے۔ مجبوراً ساکوں ریڑھیاں والے دے خلاف اور انہاں دکانداراں دے خلاف کہ جیڑھے اپݨی دکان توں ٻاہر فٹ پاسی توں اڳاں کر کے سامان رکھیندن، انہاں دے خلاف ساکوں کارروائی کر۔ فاروق خان صاحب دے نال جس ٹائم ساݙے سینئر رپورٹر نے گفتگو کیتی تے فاروق خان صاحب دا آکھݨا ایہو کجھ ہئی کہ ساکوں وی پتہ ہے کہ کرونا دی وجہ کر کے، لاک ڈاؤن the وجہ کر کے بے روزگاری وی بہت زیادہ ہے، لیکن اوندے باوجود جݙݨ حسین آگاہی دے وچ ونڄو یا گھنٹہ گھر چوک تے ونڄو یا ملتان دے کہیں وی چوک تے ونڄو، ریڑھیاں والے پورے روڈ کوں بند کیتی کھڑے ہوندے ہن۔ ول مجبوراً ساکوں انہاں دے خلاف کارروائی کرݨی پوندی ہے۔ تے ناظرین، جھوک ٹی وی وسیب دی آواز دا وعدہ کہ ہر خبر سب توں پہلے تہاݙے تک، اور اے تازہ ترین خبراں جیڑھیاں کہ اساں تہاکوں پیش کریندے پئے سے جھوک ٹی وی وسیب دی آواز دے طرفوں۔ انہاں دا نمبر لکھے ہوئے سے جیڑھے محبت والے بندے۔ اوئے کر دیکھیں کر۔ تساں ݙیکھ سڳدے وے ملتان دے مناظر کہ جتھاں کارپوریشن دے لوگ آپریشن کریندے پئن اور تہاݙے سامݨے والڈن دے لوگ وی انہاں نال موجود ہن، پنجاب پولیس دے لوگ وی انہاں نال موجود ہن۔ بھاری نفری دے نال پورے ملتان شہر دا آپریشن کیتا ڳیا روڈاں دا کارپوریشن دے طرفوں، اور تمام روڈاں کوں کھلا کیتا ڳیا۔ تمام آوݨ ونڄݨ والے لوگاں واسطے سہولتاں کارپوریشن دے طرفوں ݙتیاں ڳئیاں۔ اور اے ڈی سی او صاحب دے حکم دے مطابق، اعلیٰ افسران دے حکم دے مطابق اے تمام کارپوریشن دے لوگاں نے آپریشن کیتا اور ملتان دے شہری اس موقع دے اُتے بڑے خوش ہن۔ ناظرین، اس موقع دے اُتے شہریاں دا اے وی آکھݨا ہے کہ ڈی سی او صاحب نے بہت اچھا کم کیتا ہے کہ کارپوریشن دے طرفوں پورے شہر ملتان شریف دے روڈاں کوں کھلا کروا ݙتا ہے، کیونکہ دور دراز توں لوگ آندے ہن اتھاں اور مریض لوگ وی آندے ہن، کیونکہ نشتر ہاسپٹل اتھاں موجود ہے، سول ہاسپٹل اتھاں موجود ہے، اور کچہری والی سائیڈ ہووے، ہسپتال والی سائیڈ ہووے، پورا شہر ایویں ناظرین ٹریفک نالوں زیادہ جیڑھا ہے او رش ہی رش ہوندا ہے۔ لیکن آوݨ والے مسافراں کوں، آوݨ والے شہریاں کوں انتہائی مشکلات دا سامݨا ہوندا ہے۔ اور ایں موقع دے اُتے شہریاں دا آکھݨا ہے کہ کارپوریشن دے لوگاں نے بہت اچھا فیصلہ کیتا ہے، اعلیٰ حکام دے حکم دے مطابق اور ڈی سی او صاحب دے حکم دے مطابق۔ ناظرین، اے تمام مناظر اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں اوں ویلے دے کہ جس ٹائم ملتان شہر دے وچ اڄ دی ڈیٹ وچ کارپوریشن دے لوگاں نے مختلف چوکاں دے اُتوں آپریشن کیتا اور روڈاں کوں بالکل کھلا کر ݙتا۔